الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ واصحابہ ومن تبعہم بإحسان الی یوم الدین. اما بعد، اعوذ باللہ من الشیطان الرجیم وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا. ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. تمام تعریفیں اس مالک کائنات کے لیے ہیں جو اکیلا ہے، جس کا کوئی شریک نہیں، جس کے سوا کوئی معبود برحق نہیں. کروڑوں درود و سلام ہوں ہمارے پیارے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی ذات اقدس پر کہ جن کو رب کائنات نے رحمت للعالمین بنا کر کے بھیجا. میرے محترم بھائیوں، اس پرفتن دور کے اندر ہم دیکھتے ہیں کہ ہر گھر کے اندر کوئی نہ کوئی مسئلہ ہے. کسی کو نظر بد لگی ہوئی ہے اور کوئی آسیب اور جادو کے اثر میں ہے. اس حالت کے اندر لوگ تعویذ والوں کے پاس جاتے ہیں، وہ ان کو تعویذ دیتے ہیں اور ان کا مال بھی بٹورتے ہیں اور ان کا ایمان بھی برباد کرتے ہیں. اللہ کے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ من اللہ کا تمیمتاً فقد اشرک، کہ جس نے تعویذ لٹکایا اس نے شرک کیا. میرے دوستو، میں آپ کے سامنے قرآن و سنت کی روشنی کے اندر آپ کو شرعی دم آپ کے سامنے پیش کرتا ہوں. آپ اپنے مریضوں کو یہ دم سنائیے اور پانی کی ایک بالٹی بھر کر کے اپنے پاس رکھ لیں. اگر زمزم مل جائے تو وہ اس کے اندر تھوڑا سا مکس کر لیں، اور اگر زیتون کا تیل مل جائے تو وہ بھی ساتھ رکھ لیں تاکہ وہ بھی اس کے اوپر بھی دم ہو جائے. اور وہ پانی جو دما ہوا ہوگا وہ اس مریض کو آپ پلائیے اور اس سے اس کو نہلائیے. انشاءاللہ تعالی جب مریض یہ دم سنے گا اور وہ اس سے نہائے گا اس پانی سے اور وہ پانی پیے گا، انشاءاللہ تعالی اللہ تعالیٰ اس کو شفا سے نوازے گا، شفا کاملہ اللہ تعالیٰ عطا کرے گا انشاءاللہ. اور میرے دوستو، میری آپ سے یہی درخواست ہے، ریکویسٹ ہے کہ آپ تعویذ نہ پہنیں، اپنا ایمان برباد نہ کریں اور نہ ان تعویذ والوں کے پاس جائیں جو آپ کا مال بھی بٹوریں. یہ میں جو قرآن و سنت کی روشنی کے اندر آپ کو یہ شرعی دم بتاؤں گا، آپ خود بھی جو بندہ 5 وقت کا نمازی ہے وہ بھی اپنے مریض کو دم کر سکتا ہے. یہ میرے پاس سعودی عرب کی کتاب ہے علاج بالرقیہ، یہ قرآن و سنت کی روشنی کے اندر. اور اس طریقے سے یہ دوسری کتاب دعا اور دم، یہ بھی سعودی عرب کی چھپی ہوئی کتاب. اور اس طریقے سے یہ سنہری دعائیں جس کے اندر یہ دعائیں ہیں، ان دعاؤں کی نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بتائی ہوئی دعاؤں کے ذریعے سے دم کیا جائے. میرے دوستو، آپ کی خدمت کے اندر شرعی دم پیش کرتا ہوں. طوالت سے بچنے کے لیے میں یہ ابھی دم شروع کر رہا ہوں. اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ مجھے حق بات بیان کرنے کی توفیق عطا کرے اور ہمارے مریضوں کو شفاء کاملہ سے نوازے. آمین. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، ایاک نعبد و ایاک نستعین، اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاة ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون اولئک علی ھدی من ربہم واولئک هم المفلحون. وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ. اعوذ باللہ من الشیطان الرجیم. واتبعوا ما تتلو الشیاطین علی ملک سلیمان وما کفر سلیمان ولکن الشیاطین کفروا يعلمون الناس السحر وما انزل على الملكين ببابل هاروت وماروت
وما يعلمان من أحد حتى يقولا إنما نحن فتنة فلا تكفر فيتعلمون منهما ما يفرقون به بين المرء وزوجه وما هم بضارين به من أحد إلا بإذن الله ويتعلمون ما يضرهم ولا ينفعهم ولقد علموا لمن اشتراه ما له في الآخرة من خلاق ولبئس ما شروا به أنفسهم لو كانوا يعلمون وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار والفلك التي تجري في البحر بما ينفع الناس وما أنزل الله من السماء من ماء فأحيا به الأرض بعد موتها وبث فيها من كل دابة وتصريف الرياح والسحاب المسخر بين السماء والأرض لآيات لقوم يعقلون. أعوذ بالله من الشيطان الرجيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كلنا آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله من الشيطان الرجيم. إن ربكم الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يغشي الليل النهار يطلبه وثيثا والشمس والقمر والنجوم مسخرات بأمره ألا له الخلق والأمر تبارك الله رب العالمين. ادعوا ربكم تضرعا وخفيا إنه لا يحب المعتدين ولا تفسدوا في الأرض بعد إصلاحها وادعوه خوفا وطمعا إن رحمة الله قريب من المحسنين. أعوذ بالله من الشيطان الرجيم. وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون. وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون
فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون وأوحينا إلى موسى أن ألقي عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى وهارون أعوذ بالله من الشيطان الرجيم وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم بالسحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون وقال فرعون ائتوني بكل ساحر عليم فلما جاء السحرة قال لهم موسى ألقوا ما أنتم ملقون فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله لا يصلح عمل المفسدين ويحق الله الحق بكلماته ولو كره المجرمون وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى قالوا يا موسى إما أن تلقي وإما أن نكون أول من ألقى قال بل ألقوا فإذا حبالهم وعصيهم يخيل إليه من سحرهم أنها تسعى فأوجس في نفسه خيفة موسى قلنا لا تخف إنك أنت الأعلى وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد الساحر ولا يفلح الساحر حيث أتى فألقي السحرة سجدا قالوا آمنا برب هارون وموسى أعوذ بالله من الشيطان الرجيم أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا ورد الله الذين كفروا بغيظهم لم ينالوا خيرا وكفى الله المؤمنين القتال وكان الله قويا عزيزا يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان فبأي آلاء ربكما تكذبان يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران فبأي آلاء ربكما تكذبان
لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون والله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين وإن يكاد الذين كفروا ليزلقونك بأبصارهم لما سمعوا الذكر ويقولون إنه لمجنون وما هو إلا ذكر للعالمين إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا إنهم يكيدون كيدا وأكيد كيدا فمهل الكافرين أمهلهم رويدا بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد بسم الله الرحمن الرحيم قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس سبحان الله وبحمده سبحان الله العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات والأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك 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 أسأل الله العظيم رب العرش العظيم أن يشفيك
اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ اعوذ بکلمات اللہ التامہ من کل شیطان وہامہ ومن کل عین لامہ اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق اعوذ بکلمات اللہ التامات من شر ما خلق اعوذ بکلمات اللہ التامات من غضبہ وعقابہ وشر عبادہ ومن ہمزات الشیاطین وان یحضرون اعوذ بکلمات اللہ التامات من غضبہ وعقابہ وشر عبادہ ومن ہمزات الشیاطین وان یحضرون اعوذ بکلمات اللہ التامات من غضبہ وعقابہ وشر عبادہ ومن ہمزات الشیاطین وان یحضرون بسم اللہ یرقیک من کل شیء یؤذیک من شر کل نفس وعین حاسد اللہ یشفیک بسم اللہ یرقیک بسم اللہ یرقیک من کل شیء یؤذیک من شر کل نفس وعین حاسد اللہ یشفیک بسم اللہ یرقیک بسم اللہ یرقیک من کل شیء یؤذیک من شر کل نفس وعین حاسد اللہ یشفیک بسم اللہ یرقیک بسم اللہ یبریک من کل داء یشفیک من شر حاسد اذا حسد ومن شر کل ذی عین بسم اللہ یرقیک من کل شیء یؤذیک من حسد حاسد ومن کل ذی عین اللہ یشفیک سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم اللہم رب الناس اذہب الباس وشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہم رب الناس اذہب الباس وشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہم رب الناس اذہب الباس وشفی انت الشافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما رب اغفر وارحم وانت خیر الراحمین ربنا آمنا فاغفر لنا وارحمنا وانت خیر الراحمین لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اے اللہ جو کچھ میں نے پڑھا ہے یا اللہ تیرا قرآن پڑھا ہے اور تیرے پیارے رسول صلی اللہ علیہ وسلم کی دعائیں پڑھی ہیں میرے اللہ، اے اللہ جو بھی مریض ان کو سنے یا اللہ ان دعاؤں کو یا اللہ اور تیرے قرآن کو سنے یا اللہ اسے شفائے کاملہ سے نواز دے۔ اے اللہ ہمارے مریضوں کو شفائے کاملہ سے نواز دے، اے اللہ ہمارے بیماروں کو شفائے کاملہ سے نواز دے، اے اللہ ہمیں دنیا اور آخرت کی ذلت رسوائی سے بچا، اے اللہ ہمیں دنیا اور آخرت دونوں میں کامیابی سے نواز دے، اے اللہ ہم پہ رحم فرما، اے اللہ ہم پہ رحم فرما، اے اللہ ہمیں جہنم سے بچا۔ اللہم اجرنا من النار، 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 اللہم انی اسألک الجنۃ الفردوس، اللہم انی اسألک الجنۃ الفردوس، اللہم انی اسألک الجنۃ الفردوس۔ سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم، سبحان اللہ والحمد للہ ولا الہ الا اللہ واللہ اکبر۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، آمین برحمتک یا ارحم الراحمین۔ میرے دوستو، یہ دم میں نے آپ کے سامنے شرعی دم پیش کیا ہے۔ یہ قرآن جو اللہ تعالیٰ کی سچی کتاب ہے، ذالک الکتاب لا ریب فیہ، اس کتاب سے اور پیارے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی دعائیں، وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی، نبی کریم صلی اللہ علیہ وسلم کی بات اپنی طرف سے نبی کریم صلی اللہ علیہ وسلم کوئی بات نہیں کرتے، وہ اللہ تعالیٰ کی طرف سے وحی ہوتی ہے۔ تو میری ایک ریکویسٹ ہے، جو مریض ہیں ان کے لیے خصوصی طور پہ اس دم کو سنیں، اور جو پانی آپ نے ساتھ رکھا ہوا ہے وہ دم کیا ہوا، اس کو پانی کو پئیں، اور اس کے اندر ہو سکے تو آپ نے بیری کے ساتھ پتے ہرے لے کر کوٹ کر کے اس پانی کے اندر ملا لیں، اور یہ کم از کم 3 دن یہ اس سے نہانا ہے، پینا ہے پانی، اور اگر 7 دن ہو جائے تو یہ بہت اچھا ہے۔ اور قرآن کریم کا یہ دم میں نے آپ کے سامنے پیش کیا، اس دم کو آپ سنیں، انشاءاللہ تعالیٰ آپ کو شفا ہوگی۔ اور تعویذ اگر گلے میں پہنا ہوا ہے تو اس کو اتار دیں، تعویذ اگر پہنے ہوئے آپ یہ دم سنیں گے تو یہ کوئی فائدہ نہیں، آپ کو تعویذ کو اتار دیں، یہ تعویذ پہننا شرک ہے۔ اس طریقے سے آپ نے اللہ تعالیٰ کو یاد رکھنا ہے، 5 وقت کی نماز پڑھنی ہے، اور نمازوں کے بعد آیت الکرسی اور قل هو اللہ احد، اور اسی سے قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، یہ 3 صورتیں ہر نماز کے بعد آپ نے پڑھنی ہیں، اور آیت الکرسی پڑھنی ہے، اور یہ رات کو سوتے وقت بھی آیت الکرسی آپ نے پڑھنی ہے۔ آپ جتنا اللہ تعالیٰ کو آپ زیادہ یاد کریں گے، آپ کی بیماری جلدی دور ہو جائے گی۔ اور آپ نے آپ کو صاف ستھرا رکھیں،
وضو کے اندر اور طہارت کے اندر رہیں تو یہ بہت اچھی بات ہے. اور اس طریقے سے آپ جتنا رات کے پچھلے پہر اٹھ کر کے اللہ تعالیٰ سے گڑ گڑا کر کے دعا کریں. آپ کے والدین ان کو کہیں کہ آپ یہ دعا کریں ان کے لیے رات کو اٹھ کر کے، کیونکہ اللہ تعالیٰ آسمان دنیا پہ اس وقت تشریف لاتا ہے اور اللہ تعالیٰ فرماتا ہے کوئی ہے مجھ سے مانگنے والا میں اس کو عطا کر دوں، ہے کوئی بیمار شفا مانگنے والا اس کو شفا عطا کر دوں. رات کے پچھلے پہر تو اٹھ کر کے نبی کریم صلی اللہ علیہ وسلم کے اوپر درود پڑھ کے اور اللہ تعالیٰ کی حمد و ثنا بیان کر کے نبی کریم صلی اللہ علیہ وسلم پر درود پڑھ کے آپ اللہ تعالیٰ سے گڑ گڑا کر مانگیں. آپ انشاءاللہ تعالیٰ آپ کو شفا عطا کر دے گا. اللہ تعالیٰ سے شفا مانگے. اللہ تعالیٰ کے سوا کوئی شفا دینے والا نہیں ہے، کوئی بگڑی بنانے والا نہیں ہے، کوئی مشکل کشا اور حاجت روا نہیں ہے. تو یہ آپ نے 5 وقت کی نماز کی پابندی کرنی ہے اور اپنے آپ کو صاف ستھرا رکھنا ہے، پاک رکھنا ہے اور اس دم کی آپ پابندی کریں. کم از کم 7 دن اس کو سنیں اور اس سے پانی سے آپ نہائیں. اور زیتون کا تیل جو ہے اس کو بھی آواز دم کی جب آپ سن رہے ہوں تو اس کو بھی ساتھ رکھ لیں اور اس جہاں پر آپ کو درد ہو اس جگہ پہ اس زیتون کے تیل کو آپ لگائیں. تو اللہ تعالیٰ سے دعا ہے کہ اللہ تعالیٰ مجھے اور آپ کو صحیح معنوں میں مسلمان بنا دے. اللہ تعالیٰ ہمارے بیماروں کو شفائے کاملہ سے نوازے. اللہ تعالیٰ ہمیں دنیا اور آخرت دونوں میں کامیابی سے نوازے. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.